الحمد لله نحمده ونستعين ونستغفر ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله. وصلنا الى الصلاه. نعم سيابو ريغاتي الله صلاه كثير الصلاه لها شروط واركان وواجبات. الصلاه ا دل كونديسيوني لدل يومي. ما هي شروط الصلاه؟ Quali sono le condizioni necessarie per la salata? الصلاة لها شروط. ما هي شروط الصلاة؟ Quali sono le condizioni della preghiera? ما هو الشرط الأول؟ Qual è la prima condizione? الإسلام. الإسلام، الإسلام مسلمان. سبحان الله، أصلا ما يصلي للمسلم. من خلص أصلا مسلمان. لماذا يذكر العلماء رحمه الله تعالى أن من شروط الصلاة الأول شرط والأهم شرط الإسلام؟ لماذا؟ Non nonostante la preghiera non viene fatta se non dal musulmano, perché i sapienti ricordano che la prima condizione, la condizione più importante, sia proprio l'essere musulmano. Perché non deve pregare chi bestemmia, chi offende la sfarata, la sua preghiera è nulla. Fa la preghiera chi gira intorno alla tomba, la sua preghiera è nulla. Qualunque adorazione non viene accettata se non con questa condizione, questa è Tawhid. Se prega che vanno la spalla, che fanno il profeta Sassana, o ride della religione, la sua preghiera non è accettata. العقل. La seconda condizione è essere turchi, avere l'intervento. Se prega chi è matto, la sua preghiera è nulla, non è nulla. Al-Tamiz, cioè raggiungere l'età della distinzione, in cui si distingue, non la pura. L'età in cui vengono distinti questo bicchiere, questo è l'acqua, questo è il piede, questo è seduto. E sbaglia chi traduce la tamiz con la pubertà. Invece la tamiz è l'età in cui il bimbo inizia a distinguere le cose. La preghiera del bimbo piccolo è accettata, è valida. Se è in grado di distinguere la sua preghiera, è valida. Se non è in grado di distinguere la sua preghiera, non è valida. Quanto l'intenzione. Quanto l'intenzione. ويعني che dica Allahumma o Allah inni nawaitu an usalli, ho intenzione di pregare, fi hadha al-yawm, in questo giorno, as-sabt, sabato, al-muwafiq, che coincide li al-rabi' ashr, 15 al-khamis ashr, 15 min ash-shahr as-sabt, nel settimo mese, 2017, nell'anno 2017, مصليا في تمام الساعة التاسعة وخمس دقائق. رجعت للدورة للنوم لشيك من في مسجد. لنا مسجد. في السلام. السلام في مدينة. لنا شتاتي لمن. في دولة. إيطاليا. في إيطاليا. مصليا المغرب ثلاث ركعات. رجعت المغرب ثلاث ركعات. هل يصح؟
كيف النية محلها القلب. النية صنع الكورة. والتلفظ بها بدعة. المنشأة ريبريزنت بدعة. نعم. الخامس رفع الحدث. يعني لابد أن يصلي وليس عليه لا حدث أكبر ولا أصغر. يعني لو صلى بغير وضوء فالصلاة باطلة بعد مثلا أن خرج منه ريح مثلا. نعم. La quinta condizione che sia in stato di comunità, dall'immunità maggiore e dall'immunità minore. Se uno ha avuto la sua preghiera non è ancora. Ad esempio, l'esempio che ho fatto prima, se uscisse dell'aria perde la porzione minore, oppure eccola e perde e non ha fatto il lavaggio maggiore. E la purità di togliere l'impurità dal corpo, l'abito e dal luogo in cui vive. Se prega sul corpo, con l'impurità sul corpo, o l'impurità sull'abito, o l'impurità nel luogo in cui prega, ed è in grado di togliere e pulire questa impurità, sapendo che deve obbligatoriamente togliere questa impurità, la sua preghiera è in ballo. Ed è indispensabile che si volga verso la Chiesa, sia nelle preghiere obbligatorie sia in quelle non obbligatorie, sia da residente sia da viaggiatore. Si fa eccezione della preghiera non obbligatoria nella condizione di viaggiatore, allora è possibile pregare dove si volge la sua cavalcatura o il treno, l'aereo o la sua veicolo. Ed è indispensabile che entri l'orario della preghiera. Non è valido che preghi prima del tempo. O con volontà fa uscire, fa scadere il tempo della preghiera e prega dopo il tempo. Ed è obbligatorio coprire l'aura, la nudità e vestirsi con i migliori vestiti. E il problema maggiore è chi prega con i pantaloni. Se prega con i pantaloni e fa sull'uso, fa un cuore e si scopre la nudità, la sua preghiera di marina sia che lo sappia, sia che non lo sappia, sia che sia volontario o involontario. الحقيبه يعني ثوب خاص بالصلاه او كحتى قبل الدخول في الصلاه لئلا تنكشف العبد. او عزيزي قلت له انت عبدك يقول كمان تقول العبد في سجود الركوع oppure ti metti già prima ciò che sei sicuro che non fa scoprire la nudità da Allah. الاصل ان المسلم يتطهر في بيته، يعني يتوضا ويخرج جاهز الى الصلاه من بيته، لا يؤخر الى المسجد. In origine il musulmano dovrebbe compiere la pulsione dovuta ad essere stato in comunità già da casa, prima di andare verso la moschea. Sia che vada a piedi o che vada con cavallo rosso. يأتي إلى المسجد في سكينة ووقاء، في سكينة ووقاء يعني في الهيئة. نعم، يعني لا يأتي إلى المسجد وهو يهوى وهو مشمر أو يرفع
الصوت ويتكلم في الجوال. نعم. يرجونك لا مسكرة إستاذني تربيتنا إستاذنا كنك من القرى أقولك إنه كمين يتصاد لبوجة أقولك لمن يتصاد على القرى هنا ونسبتك إستاذيجة أقولك إستاذنا المسكرة. فإذا وصل للمسجد فالنجونك لا مسكرة أدب الرجل اليوم إنه تربية الأسر وعلى الدعاء النبي صلى الله عليه وسلم يجي الدعاء إذا طلب منك صلى الله عليه وسلم والمكان الذي يضع فيه أكرمكم الله عليه يضع الدنيا خالية لا يدخلها معه المسجد أي بوصل ويلاش يسكابل كيلاش يدون يسكابل كل المهمة كل شيء شكري ما قال من أننا يلاش يكون يسكابل لا كلام في المسائل عن السياسة كلام قال من المسكين البوليتيكا عن الحكام أي كبرنا اتباع الأسعار الأوراق الجواز السفر الدوبين الصفات الجاتشي غيبة نميمة كورباتسيون ماتيتشيز بيع شراء كورباتيكا إنشاء الضال للبحث عن المفقودات الشركات اللي بدك تسربات عدل النقود البحث في الجوال كسمات المطر الصوتي وسمات البردان التليفوني الألعاب وتغيير النغمات إيجابي كامل للسوريين والله عيب والله عيب ما تصنع هذا في بيت رئيس او ملك من الملوك لكن تصنع هذا في بيت من بيوت الله والله يا من سديجة أقولك بإذن أن الكاسد يا الله سبحانه وتعالى فارق ويسطو من المسيبة المتأكد ما عند فارق ويسطو أن الكاسد يمسيحيك ونكاسد الكاسد يدخل إلى المسجد أين المسجد يتقدم إلى الصف الأول للرجال فالتمنت بس رقيمة فيه يتأخر النساء لقد بيجز كانوا كثير يعني هل يتأخر الرجل؟ لا يتقدم إلى الصف الأول وهو أمانسة بس لدين فيه بعد الناس يدخل المسجد أقول لك بزنة إلى المسكرة ويبدأ ينظر في الساعة ليس قردان الأورا وينظر في المؤذن والإمام ليس قردان المؤذن الإمام يعني يأخذ الصلاة فإذا كان الصلاة وبعضهم يتنحنح ما يسمع هذا عند ويوتر أمراء أوتر نفاق ويسكت أن الله كثير يجب وكثير يجب وكثير ماذا تسمع؟ تقدم من الصف الأول وصلي إذا كانت الصلاة لم تقم بعد قصد الصلاة فالسرطين فيها إفراد إبريغا البعض يقف يخرج الجوال يلعب أقول لي كثير نصور التليفونين اللي تسألوا برضا الناس تذكر الله وهو يتكلم بصوت مرتفع أجد لي قلت أصلا وطعنا بيبقى ما تطبوش المؤذن يؤذن وهو يتكلم لا بد أن تحب المؤذن مؤذن فتلا يقصد لي بيتر بيتر المؤذن سمات برضا تطبوش خطأ إسبانيا إذا كان الإمام دخل في الصلاة تكبر تكبيرة الإحرام وتدخل مع الإمام في أي هيئة يكون على الإمام قائم رافع ساجد جالس في التشهد الأخير تكبر تكبيرة الإحرام وتدخل مع الإمام سيد الإمام سبحانه وتعالى الرجيرة يدوه في المسكية قائم فائدة كبيرة للإحرام إلى الطبيعة يكون ممكن في سيرة سيطرة الإمام سيكي سيرة السجود سيرة البيت سيرة الروح يدري إلى الطبيعة الإمام الرجيرة إذا أدركت الإمام في القيام أو في الركوع أدركت ركعة. سيد رجوك الإمام قام يجيب الله الركوع توف أي وضنيات الركعة. وإلا تحني ركعة. أترمين اللي بيدك بسرعة. نعم. حتى يسلم الإمام. في قيام الإمام الفلسطيني. فإذا سلم سيسلم. سدائنا ترمينيهم كلهم فماذا نصنع بعد الصلاة؟ تضف عشان الصلاة تخرج الجوال وتنظر في الاتصالات والرسائل الوالدة أقل في ليش الصلاة اللي تقول لك تشمين وقال لك يا مدى الناس وقال لك يساعد لك الصلاة صحيح جزء أخرين لا أتباع الصلوات الخمسة المفروضة تأتي بالأفكار الوالدة عن النبي عليه الصلاة والسلام ليش لا نسيب الله بالبقيرة ليفعل الموكاتسيون اللي صنع بكل البروفيت صلى الله عليه وسلم نعم يا أخوانا هذه المساجد
لابد من عمارة المساجد، عمارة حسية وعمارة معنوية. أي بسمت سابقة الذي في كارة لكاسل الله سبحانه وتعالى سيا مرمين سيا فيزيكامين ماتريال. ومن أظلم، يعني لا أحد أظلم ممن منع مساجد الله يذكر في مصر، أشد الناس ظلم. Non c'è nessuno che compia un torto maggiore di colui che impedisce che venga ricordato il nome di Allah nelle sue case. La corruzione oppure la distruzione delle moschee come avviene? Una corruzione materiale con, facendo esplodere ad esempio. Buttando le cose sporche per terra. Entra con le scarpe delle moschee dove ci sono i tappeti. Ho una rovina, corruzione, morale. E questo è ancora peggiore. أماكن للشرك. رند المسكين فوقي تبسيطان الشرك. البدع. وبدع. رقص. تانسة. نعم هناك من يرقص في المساجد والله. شتمت السنة بالسنة في مرة ذكر المسكين يا مصطفى. لا تسمع هذا يعني هذا الرقص لا تسمع ولا ترى في الأماكن التي يعمل فيها الكتاب الله لكن تجد على المساجد والموسيقى اللي معه الجوالات ايضا. E questi padri non li vedi nei luoghi di culto della gente del libro e li trovi invece alcune moschee oppure sentire musica dalle sue orecchie del telefono. È indispensabile edificare le moschee. Edificio, الصلاة. Ancora più magnifico di questo l'edificazione della dedicata con la preghiera. التوحيد. La lettura del Corano. L'elezione, esortazione predica. Trovi tuo fratello in moschea e dici vieni, leggiamo il Corano, studiamo il Corano insieme. أسأل الله سبحانه وتعالى لي ولكم التوفيق والسداد وأعلم صلى الله على نبينا محمد وعلى صحبه وسلم. إذا الله سبحانه وتعالى كان من يسجد صلى الله عليه وسلم.